ассалому алайкум бинандагони гироми барномаи иттилоотии пайгом аз телевизиони симои шаҳри панҷакент манзуратон аст. дар студия бо шумо муҳиниса тамоева ва коргардон исмоилҷон хобов мебошем. инак дар барномаи мо тамошо кунед. تحت رهبری رئیس شهر پنجکن عبدالخالق خالقزاده جلسه نوبتی هفته‌ای مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکن برگزار گردید. تفصیلات بیشتر در گزارش نخستین برنامه اطلاعاتی پیغام. در مجلس نوبتی هفته‌ای مقامات اجرایی حاکمیت دولتی شهر که تحت رهبری رئیس شهر عبدالخالق خالقزاده برگزار شد، چند مسئله مهم شهر و شهرداری مورد محاکمه و خلاصه‌برآوری قرار گرفته. در آن نخست اخبارات مدیر شعبه عمومی نظارت و مراجعات شهروندان مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر شاهد قیامزاده علاقمند به رفع اجرای سفارش‌های پروتکلی جلسه گذشته شنیده شد. بعدا از روی این مسئله رئیس شهر عبدالخالق خالقزاده سخن گفته. با نظرداشت کمبودی‌های بیان شده ایرادهای خود را نسبت به مسئولان بیان داشت. تاکید گردید که سودای اجرا نشدن بعضی بندهای سفارش‌های پروتکلی پیش از همه علاقمند بوده است و بی‌مسئولیتی مسئولان علیحده همان نفرانی که نسبت اجرای وظیفه‌های خدمتی خنک نظری ظاهر می‌نمایند. از جمله ایرادها گرفته شدن بابت مسئولیت در قبول شهروندان و دیده برآمدن عرض شکایت آنها. عبدالخالق خالقزاده با مورد تاکید داشت که مردم را سالها از مد نظر راهبران بیرون ماندن اصلاح کمبودی‌ها و بدتر از همه از روی مقاله تو را گذشت مرا چقدر فعالیت داشتنی بعضی راهبران و مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر و دیگر اداره تشکیلات‌ها می‌آورد. در جلسه فعالیت پایگاه‌های آبکشی، مناسبت خنک نظرانی راهبریت اساسیاسیون آبرسانی، بلندبودی نرخ و نوا در بازار، سودای کوچگی، مبارزه با کووید 19، فعالیت ناکفایه در سمت تشکیل چهاربینی ورزشی، سوس جریان داشتن کارهای سازندگی آبادانی در منطقه‌های علیحده، فعالیت ناکفایی شرکت صدا و سیما در سمت انعکاس دستاوردها در 30 سال استقلالیت دولتی جمهوری تاجیکستان، راه اندازی نشدن آزمون‌های مختلف از جمله با شرکت رسامان جوان و چند موضوع دیگر نیز مورد تحلیل قرار گرفته مسئولان متصدیان برای اصلاح کمبودی‌ها وظیفه‌دار کرده شدند. رئیس شهر عبدالخالق خالقزاده همزمان به راهبران مسئول بابت تشکیل فراغت تابستانی مکتب بچگان، تجلیل روز بین‌الخلقی حفظ کودکان، روز سرحدچیان، اعلان داشتن استیپندی رئیس شهر سپارش‌ها داد. در جلسه هفته‌وار پیشنهاد پروکاتور شهر در مورد جدا نمودن زمین و قانونشکنی در این سمت، کمبودی‌ها بابت رعایت قانون جمهوری تاجیکستان درباره آزادی وجدان و اتحادیه‌های دینی، تامین نشدن بی‌خطری در آشخانه طربخانه در سمت پیشگیری سوختار محاکمه شد که از روی آنها سرمتخصص بخش آید به کارهای دین، تنظیم عنعنه و جشن مراسم‌های ملی عبدالحکیم سلطانوف و مدیر شعبه اقتصاد و سودای مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر فرهاد حمزه‌یف برآمد کردند. در خاتمه جلسه رئیس شهر خالقزاده عبدالخالق سخن گفته با مسئولان راهبران برای در سطح بلند تشکیل و گذراندن چهاربینی بخشیده به 80 سالگی شاعر خلق تاجیکستان لایق شیرعلی اظهار سپاس نمود. با اقدام مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکن در نزد بینای کاخ فرهنگ که با شعار آویزها راه داده شده بود، جمع آمدی تنتنوی بخشیده به روز جوانان تاجیکستان دایر گردید. روز جوانان در شهر پنجکن با شکرگزاری از صلح و وحدت با ابتکار مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکن در سطح بلند جشن گرفته شد. رئیس شهر پنجکن محترم عبدالخالق خالقزاده جوانان را با این روز فرخنده شادباش گفته از نقش بارز آنها در رشد ساحه‌های مختلف خواجگی خلق، تشبثکاری و سازندگی آنها حرف زد. سپس یک گروه جوانان مسئولیت شناس را که با کار و پیکار خویش در جامعه نام برآوردند، رئیس شهر پنجکن محترم عبدالخالق خالقزاده با سپاسنامه مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر سرفراز گردانید. همزمان یک گروه ورزشکاران نیز به گرفتن سپاسنامه شرفیاب شدند. آنها از این قدردانی و توجه رئیس شهر روح بلند گردیده ابراز عقیده نمودند. ما سرمربی دسته جوانان شهر پنجکن سال 2020
بچه‌های ما چمپیونی تاجیکستان شدن در مسابقه تیم شرمین امروز یک خوشحالی است که من خیلی خوشحال شدم که رئیس شهر بچه‌ها رو تبریک کردم. ما در آینده امید به غلبه‌های زیاد داریم. ما در آینده اینها اگر بازیگرای دستی سراسر شهر پنجکن میشوند. خیلی که میدونید ما در سال 2020 در چمپیونی نظرش ببینید رو گرفتیم و نام پنجکن رو همه هموشه بالا برچیم. ما از معلمان خود از مربوط خود از همه‌شان سپاسگزاریم که ما رو اینطور دستگیری میکنن. مخصوصا بابای پروفسور که ما با سخت و گوشه اونجا همه وقت دست بالا میگردیم. من از نام خودم و از نام جوانان از نام معلمان سپاسگزاری خود را برای شهر میرسانم که ما رو خلق کردن و همه وقت یاردم میدن. ما سپاسگزاریم همه جا. ورزش باعث تندرستی است. امروز توجه جوانان به ورزش بیشتر روانه گردیده است. در بین نورسان و جوانان شهر و دهاتمان کم نیستند ورزش دوستدارانی که در مسابقه های گوناگون اشتراک کرده غالبیت به دست دارند و پنجکن باستان را معرفی نمایند. حالا دسته نورسانی فوتبالباز زیر راهبری عادل بابایف با مسابقه عمومی جمهوریوی آمادگی میگیرند و به غلبه نوبتی باور دارند. جوانان زمان استقلال برای رشد وطن عزیزمان بلند برداشتن پرچم دولتی، سهمگذاری در آبادکاری و سازندگی و دیگر عملی نمونه عبرت پیشکار هستند. آنها از توجه و امکانیت‌های فراهم آورده حکومت کشور نسبتشان سپاسگزار بوده سعی و تلاش می‌ورزند پرچم برداری ملت بنیادگذاری اقدام‌های نیک باشند. ما خط کنندگان مکتب 47 میباشیم. ما همه همسالانمان را با این روز عیدشان تبریک میکنیم. حالا که ما جوانیم دنیا پر از جوانی است. هر جا که پا گذاریم آنجا پر از جوانی است. تاجیکستان با پیشوا پیشوا تاجیکستان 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 با پیشوا پیشوا. نقش کتاب تاجیکانی باباجان غفورов در شناخت اصالت ملی راهبری کمیجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکن تحت همین نام با اشتراک دانشجویان مکتب‌های عالی و خوانندگان صنف‌های بالایی مؤسسه‌های تحصیلات میانه عمومی شهر و دهات محفل آزمون شهری را بخشیده به 30مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان گذراندند. در آزمون شهری نقش کتاب تاجیکانی باباجان غفورov در شناخت اصالت ملی که آن با اقدام کمیجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر پنجکن در همکاری با شعبه معرفی مقامات اجرایی محلی حاکمیت دولت شهر در تالار مؤسسه تحصیلات میانی رقم 71 برگزار گردید. 34 نفر داوطلبان جمع آمده بودند. در ابتدای محفل آزمون رئیس کمیجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر پنجکن وزیر مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان مراد شکرزاده سخن گفته هدف این چهاربینه را شرح داد. با مقصد ارج گذاشتن به ارزش‌های ملی و فرهنگی، تشویق و ترغیب غایه‌های سازنده حزب و سزاوار استقبال نمودن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان، کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکن طبق نظامنامه کمیته اجرایی مرکزی حزب خلقی دموکراتی تاجیکستان در اساس برقی تحت رقم 37 که از کمیته اجرایی ولایتی حزب خلقی دموکراتی تاجیکستان ارسال گردیده است، آزمون نقش کتاب تاجیکانی باباجان غفورov در شناخت اصالت ملی را امروز در تالار مؤسسه تحصیلات میانه عمومی رقم 71 شهر برگزار می نماید. هیئت حکمان بعد تحلیل جوابها و مقدار خلای صاحب شده پیشرفتان را معاین نمودند. با غالبان در وضعیت تنتنوی دیپلم و تحفه‌های پولی کمیجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر پنجکن سپرده شد. نظر به اطلاعی که از مدیری شعبه کار با جوانان کمیجرایی و در یک وقت راهبری نمایندگی تشکیلات جمعیتی جوانان سازندگان وطن نزد کمیجرایی قابلجان جلالov گرفتیم بهترین ها در آزمون ولایتی شرکت ورزیده شرف پنجکن را حفظ خواهند کرد. من زادلوی سراب دانشجوی کورس سوم فاکولته تاریخ اختصاص تاریخ و حقوق دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکن میباشم. این باعث افتخاری من است که در چنین یک سطح بلند برگزار گردیدن آزمون جمهوریوی بخشیده به
китоби тоҷикони бобоҷон ғафуров мебошад иштирок намуда сазовори ҷои аввал гардиданд. мехоҳам дар оянда сатҳи дониши худро дар сатҳи вилоятӣ ва ҷумҳуриявӣ низ санҷида бо дастовардҳои назаррас ба шаҳри азизам панҷакени бостонӣ баргардам. умед менамоем ки довталабони маҳфили озмуни шаҳрӣ таҳти унвони нақши китоби тоҷикони бобоҷон ғафуров дар шинохти асроти миллӣ баробари панҷакен ҳамзамон бо таваҷҷӯҳ ба устод аввалу рӯдакӣ дар озмуни вилоятӣ ҳамчун ворисони рӯдакӣ шаҳри бостони панҷакенро намояндагӣ менамоянд. идомаи барномаи иттилоотии пайғом. дар шаҳри босони ҳамон ҷиҳати истиқболи сазовори 30-мин солгарди истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон маъракаи шиноидани гулҳои рангоранги мавсимӣ бо муваффақият идома дорад. таваҷҷӯҳ намоед ба гузориши хабарнигорони мо. бо мақсади вусъати корҳои ободонию хӯрамгардонӣ ба муносибати 30-мин солгарди истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон дар хиёбону кӯчаҳо, гулгашту майдонҳо ва назди ташкилоту идораҳои шаҳри бостонии панҷакен маъракаи шинондани гулҳои рангоранги мавсимӣ бо муваффақият ҷараён дорад. дар ин раванд аз тарафи кормандону мутахассисони корхонаи фаръии давлатии хоҷагии манзилӣ ва коммуналӣ дар қисми хиёбони рӯдакӣ назди варзишгоҳи марказии шаҳри панҷакен гулҳои рангоранги мавсимӣ шинонида шуд. ҷараёни ин тадбири ободониро муовини сардори корхонаи фаръии давлатии хоҷагии манзилӣ коммуналии шаҳри панҷакен мардон толибов ба мо чунин шарҳ дод. طبق دستور و سپارش‌های مقامات اجرایی دولت شهر پنجکند رئیس شهر محترم عبدالخالق خالقزاده اقدام گرفتیم که گل‌های موسمی را بخشیده به در پیش چهاربینی‌ها یعنی 30 سالگی استقلالیت جمهوری تاجیکستان کارهای آبادانی را کبودزار کنی گل‌های موسمی را اقدام گرفتیم که در دیگر گوشه‌های شهر هم شناخته میشن. میشود. این سال گلشناسی بسیارتر است. امسال خدا خواهد. کارهای آبادانی چقدر رفته شده است؟ کارهای آبادانی طبق نقشه چهاربینی رفته شده است. یکی از گلپروران شناخته شهر پنجکن اشوربای نوروف ضمن صحبت به ما تاکید ساخت که واقعاً پرورش این گلها مرکب است و از هر یک متخصص نزاکت‌های خاصه خویش را طلب می‌نماید. بازی گل‌های زنبربخ، پیتونیا، گاسانیا، وربنا همه گل‌ها شناختنی ما اینجا بازی. اینا موسمی است؟ اینا موسمی از بهار تا ترما موسمی گل‌ها گل کرده میشه. گل‌های بسیار کوچولو. یعنی پرورش آنها آسان است دشوار است؟ بسیار دشوار. مهنت کردن در کار اینا با پرنیک در کار هر یک اینا شنونده با پرورش کرده برآوردن در کار. من مرهم از تایار من شنونده این گل‌ها تا ترما همین گل‌ها باید که نگاهی بین کنیم اگر زیب شهر آرایش شهر همین گل‌های همین شکفتگی آزی در شهر گرمخانه‌ها هست؟ در شهر هست اما یکم فعالیت نمی‌کند. ما از خوجند و دوشنبه همه دسترس کردیم آموزش موزی با یک دستگیری کنم من تشکیل کردن ممکن. متخصص خوجگی سبز کارخانه فرعی دولتی خوجگی منزلی کمونالی شهر پنجکن ابراهیم سلطانوف در برابر راه و اصولها و نازکی‌های شناندن و پرورش گل‌های موسمی اینچنین از مردم دیار دعوت نمود که گل‌ها را احتیاط نمایند. امروز این گل‌های راستی گپ گل‌های تگیتیس گل‌های گالانتی میباشند گل‌های قطپست سال‌های پیش ما با گل‌های قدش بلند کار می‌کردیم حاضر اکنون شهر ترقیاتی حاضر به نگاه کرده خود گل‌های قطپست که کار می‌کنیم پرورش و نگاهی بین این گل‌ها چقدر که من همکارمو نقد کردن خیلی دشوار میباشد ما سال 2017 یکمین بار شده با برادر گلپرورا رفقاتی در شهر پنجکن در کارخانه مؤسسه منزلی کمونالی شهر پنجکن ما با گل‌های کار کردیم تجربه گرفتیم لیکن همین سال آخر کمتر دلخنکانه رفتار کردیم باز حرکت میکنیم که اثر نو همین کارها را احیا کنیم و بعد نگاهی بینی این برای اینکه زمینی اگر زمین ما حاصل خیزیش پست باشد ما میتوانیم 4-5 مرتبه آذوقه دهیم از آن جمله آذوقه میتوانیم با آذوقه پارو نوری‌های ارگانیکی یا نوری‌های مینرالی باشد که 3 لیتر نوری‌های کمپلکسی که اپیکا میگوین
азот фосфор калий дорад ҳамроҳ мекунем ва нигоҳубин мекунанд то тирамҳо ба мардум ман муроҷиат кардани рости гап ҳастам ки ман 4-5 маротиба ба воситаи телевизиони ҳам Simo ҳам Орунур тамошо кардам вақте ки гула поймол мекунанд гула дуздӣ мекунанд ҳам бародарое ки мутасадди шудагӣ мегӯянд ки бародаро шуморо эҳтиромона хоҳиш мекунем ки гула накунед ба мардуми шаҳри Панҷакент ман муроҷиат карда гуфтанӣ ҳастам ки фикр мекунам бори чорум эҳтиромона хоҳиш карда мешавад гуфтаги гап намешавад мо метавонем ба органҳои дахлор муроҷиат кунем барои он ки ҳар якти ин гул ба сардорони қита вобаста кардагӣ ҳар якташ нарх дорад то тирамоҳа инҳо ҷавобгар ҳастанд ҳар якти гули хушдагӣ ба ҷавоб медиҳанд вақте ки онҳо медӯзанд барои чӣ сардорони қита ҷавоб медиҳад мо дар таҳти қонун кор мекунем таври масъулин ба мо иттилоъ доданд дар ду тарафи хиёбони ба номи устод абу абдулло рӯдакӣ дигар гулкашҳо низ чунин гулҳои рангоранги мавсимӣ шинонида мешавад агар чун шаҳрҳои душанбе ва хуҷанд роҳбарони ташкилоту идораҳо раисони кумитаи маҳаллаҳо ҳатто соҳибкорону тоҷирон ва шаҳрвандони алоҳида назди биноҳои маъмурӣ корхонаҳои хеш маҳаллу ҳавлиҳои хешро бо чунин гулҳои рангоранг зебооро диҳанд шаҳри бостонии Панҷакент боз ҳам зебо ва дилфиреб хоҳад шуд. бинандагони гиромӣ барномаро идома медиҳем. нақши оила дар таълиму тарбияи фарзанд бузург буду чунин боқӣ мондааст. ҳамин маънӣ дар чорабинии мактабӣ бо иштироки хонандагони синфи панҷуми муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 15 таъкид гардид. таваҷҷӯҳ намоед ба гузориши дигари барнома. президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон пайваста таъкид менамоянд ки муносибати сиёсӣ ба забон дар кишвар дар баробари забони тоҷикӣ ба дигар забонҳо низ ҳуқуқи фаъолияти баробарӣ фароҳам меорад ва имкон медиҳад ки онҳо низ бештар омӯхта шаванд. ро имрӯз кулли омӯзгорон сармашқи кори худ қарор дода саъю кӯшиши худро баҳри ҳарчи беҳтар забономӯзии хонандагон ба харҷ дода истоданд. ин аст ки аксар хонандагони муассисаҳои таълимӣ бо забонҳои хориҷӣ озод сухан гуфтаву муошират менамоянд. дар муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 15 таҳти роҳбарии омӯзгори фанни забони англисӣ ёрова дилрабо хонандагони синфи 5 чорабиниро дар мавзӯи арзишҳои оила ва оиладорӣ баргузор намуданд. дар дарси кушоди таълимӣ хонандагон ба ду гурӯҳ ҷудо шудаву дар васфи оила арзишҳои он сухан гуфта суруд сароиданд. дар дарси кушод хонандагони ҳар ду гурӯҳ дар бораи оила калимаҳо бо забони англисӣ ва тасвирҳоро рӯи коғаз овардаву саҳначаи тарбиявӣ низ ба намоиш гузоштанд. инчунин баҳри болида хотирии ҳозирин аз ҷониби гулдухтарони ин дабистон рақси зебое низ пешкаш гардид. дар чорабинӣ волидайни хонандагон низ иштирок намуда аз ташкил ва баргузории чунин як дарси тарбиявӣ ба устодон миннатдории хешро баён намуданд. имрӯз ман шоҳиди он гаштам ки фарзанди ман бо ҳамроҳии ҳамсинфонаш як дарси намунавиро бо ёрии муаллимаи меҳрубонёр ва дар мавзӯи оилаи беҳтарин гузарониданд ва шоҳиди он гаштем ки инҳо аллакай бо забони англисӣ дар бораи оилаи худ нақл карда метавонанд. барои дастгирӣ кардан ва омӯзондани забони англисӣ ба муаллима якҷаҳон ташаккурҳои зиёд мегӯям ва ба аҳли мактаби миёнаи рақами 15 ки чунин муаллимаҳои пурқувватро тарбия карда ба фарзандони мо дарс омӯхта истоданд ташаккури падару модаронро мерасонам. дар фарҷом алимова назира муовини директор оид ба таълим суханронӣ намуда аз ҷониби маъмурияти мактаб арзу сипос расонид ба ташкилкунандагони ин чорабинии фарҳангӣ. имрӯз мо шоҳиди боз як дарси намунавии синфи 5 гаштем ки дар бораи оила гап мерафт. ман аввалан аз номи худам аз номи маъмурияти мактаб аз номи ҷомеаи омӯзгории муассисаи рақами 15 тамоми мардуми кишварамонро бо рӯзи оила муборакбод мегӯям ва дар шахсияти онҳо ҳар яки шуморо низ бо рӯзи оила муборакбод мегӯям. бигзор ки ҳамаи мо
حاضر و آینده اویله‌های به‌نهایت خرسند خوشبخت را داشته باشد. من از نام ماموریت مکتب و آموزگار شما یارو و تشکر میگویم برای چنین چاره‌بینی زیبا را تشکیل کردهشان و درس شما به‌نهایت عجایب بود. دو گروه بود. گروه‌های شما نامگذاری کرده شده بود. درباره اویله شما بسیار چیز را می‌دانید. خیلی عیانیت‌هایی که شما پیشنهاد کردید فقط اویله‌های خوشبخت زمانی حاضره بودند. من باوری دارم که شما در زمان خودتان هم اویله‌های خوشبخت را صاحب می‌گردید. مورد به ذکر است که گذراندن چنین چاره‌بینی‌ها نه تنها بهر نشان دادن فرهنگ اویله‌داری بوده به جامعه خاصه به نسل نو است. آموزانیدن قدر و منزلت، صمیمیت و وفاداری و همدیگر فهمی و تحملگرایی را همچون ریشه اساسی اویله تلقین می‌نماید. گزارش مرتبه رحمان و اسماعیل جان خالوف برای برنامه اطلاعاتی پیغام. بینندگان گرامی، در همینجا برنامه اطلاعاتی پیغام به پایان میرسد. برای هر یک شما تنسیتی و نکنامی را خواهانیم. خیر.